کناں، او اے حوالہ کار بکناں۔ نوں ما شمائلہ تئی نیمگا رویں، انچو کہ ادا نوں حالات انچو جوڑ بوتا، ما بحث و تران بازیں گپ جا، بلے اے حالات کمک کے وقت ہیں، مارا کمک ضرورت ہے، مدد کنگی ہیں۔ او اے مدد دروشما تو چے سرپد بے کہ چے وڑیں کار کنگ لوٹی، عام لس مردماں، مہلوکا یا سیاسی ورکراں، سماجی ورکراں، ایدے کمیونٹی، ایدے پردہ؟ جی۔ باز باز منت وار واجہ کہ اے ٹائما باید کہ ہر انڈیویجول، ما ہمیشہ پروگرام ءِ توسط ءَ شا ریکویسٹ کناں کل مخلوق ءَ کہ اگر کسے یک تھیلا آٹ یا 1 کلو برنج یا 1 کلو دال ءَ داسا کنتے ہما دے قبول ہے۔ ما وا والنٹیئرلی، بلوچستان یوتھ ایکشن کمیٹی یک والنٹیئر گروپ استے، ما ہمائی کارا کنگا ہمیں بلوچستان ءَ۔ کرونا کہ آتکا، پینڈیمک استا اور بازیں ہندا ہمنگا کہ گورنمنٹ مشینری دے سر نبیغا ہماندا مئے والنٹیئرز کے، لوکل والنٹیئرز کے آ اسٹوڈنٹ انت، یونیورسٹی ءَ وانگ انت یا ڈاکٹرز انت، ہما کار کسا اور ہما ہاں پہ ما ڈاکٹرز آں پہ میڈیکل کٹس وغیرہ، میں سیکیورٹی کٹس وغیرہ داسا اور ہمائی ہر چیز ما کرونا ءِ راشن وغیرہ داسا ما وا مستونگ ءَ اور مختلف ہمنگے علاقہ شتاں کہ اندا کسے رسائی نہیں۔ اور لکیلی کہ نائن انسنگ ہیروز آنی اندرا بل گیٹس ہمارا، باقاعدہ آئیاں ٹویٹ آتکا، باقاعدہ آئیاں ڈکلیئر کسا کہ نائن انسنگ ہیروز ہما سکندر بزنجو کہ ہما ٹائم، اے ٹائم ہمیشہ رن کنگ ءَ۔ اور ما اے ٹائم ءَ بلوچستان ءِ توکا ہمیں سیلاب ءَ ما سکندر ءَ سکرنڈ ءَ ما اور مرشی کہ استیں آئین لسبیلہ ڈرائیو چلگا۔ ما وا بذات خود ما اشتغا نوشکی ءَ۔ آندا نوشکی ءَ تقریباً 100 پلس ما راشن، ٹینٹ، کسائیں لہتیں نومولود چکانی شیر اور ہمیشہ یہ گلہ ہم پیمپر اور ملک پیکس وغیرہ ما آندا ڈونیٹ کسا۔ نی دے ما ڈونیشن ءَ جمع کنگ اوں، نصیر آباد ءَ ڈرائیو استے میں انشاءاللہ ہر ٹائم کہ روڈ بوتکا۔ ما ہمیں ریکویسٹ کناں کہ شوا ان کائنڈ ڈونیشنز ءَ دیت۔ اگر کسے ٹینٹ گپت کنت، یک ٹینٹ گپت کنت، آ یک ٹینٹ ءَ بگرا۔ اگر کسے 1 کلو چاول یا آرتے گپت کنت، ہما مارا ڈونیٹ کنا۔ مختلف ہے اور اے ٹائم ءَ مختلف والنٹیئر آرگنائزیشنز، کوئٹہ آن لائن استیں، مریم جمالی استیں، سعدیہ بلوچ استیں، مختلف مردم ہمیں کاستیں کہ آ اے ٹائم ءَ ڈونیشن ءَ جمع کنگ۔ باید کہ اے موقع ہمیشہ کہ اے ٹائم ءَ ما ہرچی کہ والنٹیئرز گروپ است، نا ملا یک بہ بنت اور یک ہندا یک ڈرائیو چلائینت۔ اگر ما نصیر آباد ءَ روگا، اگر ما 100 پلس فیملیز ءَ دیغا، اگر ہمیں کل چارے پنچے والنٹیئرز میں پجی اوار بی انت، ما کم سے کم 1000 مردم ءَ ٹارگٹ کسا کنوں، ہمائی ءَ را راشن پجائینت کنوں۔ اے ٹائم ءَ نہ مارا پالیٹکس کنگ ءِ ضرورت ہے، نہ مارا کہ مئی اے آرگنائزیشن آنگو نہ مان کے یا منا اشی شکل پسند نہیں یا اے مئی قوم آنگو نہ مان کے، اشانی مئے آپس ہم قومی کوئی رنجش ہے۔ اے وقت نہیں، اے وقت باید کہ ما یک قوم ڈولا جکو اور وسی ہمیں کہ غریب انت، ہمیں مردم آر کہ مئے ضرورت ہے، اے ٹائم ہمیں آفت مئے سر دیات کبو۔ مئی جندے فیملی نصیر آبادا دو مئے گوٹھ ختم بیسا ٹوٹل۔ ما وسی لوگ بوتکا کہ ہرچی کہ سیلاب زدگان استنت، اگر آہانی رہائش مسئلہ مئی لوگ حاضر ہے، مئی لوگ بیت۔ ہمنگا مئی کستے بہنوئی ہے، آئیں لوگ بوتکا۔ اے ٹائما، اچھا، صرف ہمیں نہ کہ مردماں، ہمیں دے نوا گندے کہ اے ہندو ہیں یا اے مسلمان ہیں۔ ہورا نہ دیسا، سیلابا نہ دیسا کہ تا الف پارٹی اگے، تا بے پارٹی اگے، یا تا مسلم ہے، یا تا عیسائی ہے، تا کلانی چکات کنا۔ نی ہندو برادری ہے، مئی بہنوئی ہے لوگ آتکا کہ میں کستے مارا کس جاگہ نہ دیے گئے کہ چپا ما ہندو ہاں۔ تو آئی وسی گس پچ کتا، تو بیا۔ تو ایندا بیا، تو ایندا سٹے کا۔ اے ٹائما نصیر آباد ءَ 400 روپے فی لیٹر پیٹرول ہے۔ استا محمد ءَ 1000 روپے ہمیں پلاسٹک شیٹ ہے۔ یک مردم ءَ کہ سیلاب ءَ ہٹ کتا، آئی ءِ ذریعہ معاش ختم بیسا، آئی ءَ نان ورگ ءَ پہ ہچ نہ، اور تا آئی چکا مہنگائی آن کنے، اور دگ کل بند انت، سبزی آندا اویلیبل نہ، تو تا آندا شان کننت۔ جی، باز جوان۔ اللہ زم، انسانیت ءِ حوالہ گپ بوگا ہیں کہ باید ما بے فرق و تفاوتا قوم و ذات و مذہب ءِ حوالہ چارہ مچاریں کہ کواں کواں مذہب ءِ فالوور ہیں، بلکہ ما وھدے کہ انسانیت ءِ خدمت ءَ لوٹیں، چدو شتریں موقع انسانیت نہ رسی۔